دے دیتی میرے سر دیا اکھا بن گیا میرا نصیب جاگ اٹھا رب قدیر دی ذات نے خود میرے نال کلام کیتا خواب دے اندر فرمایا آمنا تینوں مبارک ہوے مبارک دین والا کوئی فرشتہ نہیں مبارک دین والا کوئی انسان نہیں مبارک دین والا کوئی اور نہیں مبارک تیسری رات نبی پاک دی میلاد دی دین والا کون ہے رب ذوالجلال رب ذوالجلال مبارک دیتی مبارک کس طرح رب ذوالجلال